Em hatna berhane jwali çamba abi ateşi makr. Lil bu gula usa lili zekatan henek birindar bu henek qiryon henek zaryon. Mab khodi dast-e jina ka jahar do meri bu aasa piste khatu meri bu dast-e bilin ke kar na kar gusil dar na kat de bir hum hal bersay hamul bersarim tilyo iskenon gusil ge dar İgul ya tahajji brindar amziye bekatçen ne kane hadin gu mepeli derbe gada pisi ve ufa ve şedan gu muhacadın afada gada mizye gu ma ani ama dani beni dağda ki gu mehişte cidi hamledim ki tabi ama zinko hani hamle ya ya kez gu kura ya kez gu kıza uyluk sağım kuşa zikri de kadar sonu kura kıza ha? ...1900'lü yılların başında İttihat ve Terakki, Osmanlı maliyesinin tümünü devletin malı haline getirmeyi hedefledi. Bunun için de Rum ve Ermenilerin mal ve mülklerine el koydu. Türklük temelinde bir imparatorluk kurmayı hedefleyen bu örgüt, Kürt, Rum ve Ermenilere karşı da yeni bir siyaset izledi. Rumları sürgüne, Ermenileri tehcire tabi tutan bu oluşum, Kürtleri de Müslüman oldukları için asimile etme yolunu seçti. Bunun ardından devlet derin bir terör politikası izledi. Kürtlere karşı katliamların yanı sıra kültürel asimilasyon politikası uygulandı. Bu politika, Cumhuriyet'in ilk yıllarında sistematik bir biçimde derin devletin bir emeli olarak hayata geçirildi. Kürt ve Türk halklarının ortak mücadelesi ile kurulan Cumhuriyet, 1924'te kuruluş felsefesinden tamamen uzaklaştı. Söz konusu süreçle birlikte Cumhuriyet'in kurucu unsurlarından olan Kürtler inkar edildi. Cumhuriyet'in yeni politikası Kürtlerin inkar ve imhası üzerine inşa edildi. Kürtler de Koçgiri'de, Palu'da, Beytüşşevap, Ağrı ve Dersim'de bu inkar ve imha siyasetine karşı direniş yolunu seçti. 1925'te Şeyh Said isyanının başarısızlıkla sonuçlanmasının ardından Serhat'taki Kürt aşiretler Büro-i Heski Teli öncülüğünde 16 Mayıs 1926'da Ağrı Dağı çevresinde yeni bir isyan başlattı. Haziran 1926'da Türk ordusu Ağrı'ya büyük bir saldırı başlattı ve isyanın liderleri İran'a geçmek zorunda kaldı. İsyanın ardından Türkiye ile İran arasında sağlanan anlaşma gereği Ağrı Dağı çevresi tamamen Türkiye topraklarına dahil edildi. Çaldıran'ın bir kısmı da İran'a verildi. İsyanın etkisi bitmeden 5 Ekim 1927'de Lübnan'da kurulan Hoybun Cemiyeti İhsan Nuri Paşa'yı 1928'de Serhat'a gönderdi ve yeni bir isyan başlatıldı. Aynı yıl Ağrı Kürdistan Cumhuriyeti ilan edildi ve çevredeki aşiretlerin desteğini aldı. Türk ordusu 14-27 Eylül 1929 tarihleri arasında Tendüre'ye kapsamlı bir harekat başlattı. Türkiye hükümetinin 9 Aralık 1929'da aldığı 8692 sayılı kararla Haziran 1930'da Ağrı'da 10 bin kişilik bir güçle kuşatmaya alındı ve Temmuz'un başında isyan sonlandırıldı. Bunun üzerine Erciş'te yüzbaşı olarak görev yapan Derviş Bey, müfrezesini alarak Zilan Deresi'ni ablukaya alır. Giriş ve çıkışları askerlerce tutulan Zilan Deresi'nde bulunan köylerde, isyana destek verdikleri gerekçesiyle büyük bir katliam yapıldı. Zilan Deresi'nde 44 köy yakıldı.
resmi rakamlara göre 15 bin kişi öldürüldü. Ancak o tanıklara göre aralarında kadın, çocuk ve yaşlıların da bulunduğu 45 bin suçsuz insan katledildi. Katliamın ardından Zilan Deresi'ne girişler 20 yıl boyunca yasaklandı. Zilan Deresi'nde yaşananları 13 Temmuz 1930'da devletin yarı resmi gazetesi durumundaki Cumhuriyet Gazetesi şu şekilde verir. Temizlik başladı, Zeylan Deresi'ndekiler tamamen imha edildi. Doğrusu Zilan halkının çoğunun isyandan haberi yoktu. Ancak devlet bu katliamla bir kez daha Kürtlere bir mesaj vermek istemişti. Zilan Deresi katliamı, Türkiye Cumhuriyeti'nin 1921'de Koçgiri'de gerçekleştirilen katliamdan sonra Kürtlere yönelik ikinci büyük katliamıydı. خلقی اقسیم نو محمد علی چای نه دست آلی هبو گلی زیلا خورد دیدی آمین همی چا خیلی نورو بازار رو مدید دی بیرام ایش هزار تیزی بیرام بیرام دو چه دولی من بین ایچیز خیخ یا زمانی دوی چای ازار بوم آنجا دی پاک هیرن نای بیرام میزی مدی وقت اکی قربار چی بو از لبرد برادام بوم مدین خدای قدر بینجی چاری ها بود حد پیشکان بود پیی عدی هانا سیدر از دولد پیشکان بوده که که هونه کدا هبن گوله پینچ کده تهنه خود پاسکه بود کارا درش کریه گو امده بین امی حکماتی خن حکماتی ارته هلدن چطور نو ملت و امیل اردیشی خن اسکر ما قوت و مجی دیار بکریتی مولو جوار افندی آباد مولو جوار افندی بو میت حکومات مولوی سور آلی اونه بو و تا بارکر ها تا اردیش اوی اردیش زبط کرد تا بتونی اردیش اهل ترک اردیش قزلباش بو بشنجی مذهب بو عجم بو پلور پلور بانک قاسم باغ، چلوی باغ، قاسم باغ، ویرانه اما ترکی اردیشه با طابع ایوی بود طابع مالا رئیس بود، گو ام سوری نه، امجی سوری نه حال که عجم بود چک قدر که هفت دون اردیشه و محمد باغ ملت اردیشه هفت دون پاشه نوبن تمام واش نویسین ما جو افندی بو برای بو هوا نان اون اون خلک اون دای خوی کل ترک اردیش بونا میت خدا نا پیشا اسکر اسکر کشاندن ایری چون به تو شیار بو اسکر پیا نبو شیار کانتر و شیار از بابو به اردیش رو ما رو مجی امجی ل نوه گوند پرخولی مالا مجد پرخولیه بود گو چطا خور جاره قرقوله که دا جاره اردیش ددال بگیری ددال قرقوله حدود ددال گود گو کل ما جاره دا فلان گوندی فلان جی جاودان نوری گو برات بندی تا کجی که دو نچه امیوارن شیرت تا کل گون بکن که و چه کرنه وانا کیه نوری جی درکه هت گو فلان کس تا گوری گلی گونگی ها کس و جی که دو نچه قمانداره وره
ویت اگر هر دو تو که ویشیه تا کلمه بکلی خاره هاچی مروه یاشیه مزدن جی گونیری ویه که سر امانه تا کلیه دولت ما برناره برا گنج ما جهال ما تمام خبر ندون گلیه را در کمین هرم برا خیل آزمون که با ما کال می کالانه اوی گونا گو والله یک و جی که دا هره اخبار را بکنم از خانمان و من شهوتان چوچوچق با کس نیور بوش ایبار دا اسکر کشیا گلیه زیلا چادر غیبت و گرتن سارکوی گنده شیغا بو سارکو دوی چم بو چادر غیبت ایبار دا اسکر راست کر اهل اون گنده بهیست حتی مروی مزن مروی سری مروی باش شو گنده روین اب گنده قاردوغان مغاره سبتلی کله ابا گنده روین لب جن زار به گلی دا نمو پیاکت رو بردار داشت از آنجا که بیرامد یا ملده هم این اکمه بوز هبو باب ملده کرد باب مدرا پیشیه بعضی ما بعضی چهار پیش بعضی ما همون من یک چیه نانی پرخولی ما بونیزی ما بونیزی جی گونده ملم حمد ملم حمدی اوی میته حکماته بو اوی او رو چوه گو سبه زورا بو مروا گو گو تیز ایرو همه اردی چه از کاری دورش مگه هات یه را چیلا که دودیا دوارا که شرط یکن گوش سوار چکن برا از کار بخواه این روی وره لیمیر ناخینج بکی مختار کسک نتجم کس گوندار نمینه خوبه شیرن ابا خوبه شیر تبدیل از کاری دورش مگه دگره دورش مگه از کاری ویته ابا یک جور داته بکی ته مختار تی آقا یک گنده یک مال هجده میریم تی ابا وقتا نان خودخواه راد بد دستن تازه غیبت خواه قرمی شده که هجده میری ملم همه خورا دگره دود چه هجده میری تمام دود بچل سر بر در چادر خواه گرید ده خود تو حقیمه چوه خود جا دیده نیدی ابا نام چوه سر خود دیده یک مرد دو مرد گرتن آنی مختار برانی ناوی محمدو ابا فعید گوه سوری من محمد صاحبه خلید گوتن مختار برانی بو ابا جی به گنده خستن یه گرتن او مختار گرت به گنده خستن گوت کس نروه نه بز از مال خود در نه همو هر دنگوه نجم داری ام روی کنه دلی درسو درسو هم کنه دلی هم دلی در نکده اسکری جمونه دی گاری گازی دو مروه کرن آنین گو گازی که بی امر حادیه عفو حادیه ورن اوی گازی گو عفو حادیه برات حادیه گو دری ورن دری ورن بله دلی درکت حاد دلی درکت گوی دی کس نبا گوی بانه گازی کرد گازی کرد تمام در کتر خود کس نما کس نما او مبی گازی کرد اوی شکتا کرد یه دنی حوالی هوا گری داد واریسی گو برین در حفظ حفظ دستی و هوا گری داد بری اون بنه کنه اردیشی بری امزی زگوند زین زار تمام روین لزور نوال اکبو عدل و راست زستد و آهاد ها تنگه مسافه هایش دریج هم مسافه های بلکی 3-4 کلومتر هایه همه اون سا هندول و فره هایه دو جارابه اوده زیده فره سر بابا جو مدکاره سر را بانزه عرده که راست هم سا کوده تمام ملت چوکت دورا یعنی اوچاج سر بگرده نابینه که که هر دورا نابینه اتو نچه نکبه هم دارم ملت تمام عربی بون برین کنده ورا زن زار تمام کنده ورا
مدین خدای همان نیبرو بود به سر نان نیبرو اسکر دورا گند کرد من پرخولی دوم میر هنگ روین گلکی روین چهر اختیار مان دو حوه جاهلی مان یه در همون روین خوب از شارتن اسکر توب کرد بنیا گند راست بود بنیا گند لوی راست دو حد دور لگه جاره دودوز مال آن درانی آنی جاره چار حفظ مال آن درانی آنی گرت آنی هات حتی زارو که پچوکه بر تندیل ها حتی زارو که پچوکه ده بیشکه دا برا که بیشکه دا جا میشته با اوی چون سه چار مهی با اوی هردان آنی هات کس نهیشتن گو درویش بگه گو جا تک کس مال خدا نمینه همو هل دوارن از بنویسم کازه بمی بیرم ام توب کرن آنی در بونیزی گنده که مزم اونها افغان تیزانه او گنده من نوی بونیزی بود صد مالی جوتو و حیزه میری جه گرتون برن چو گریزا بود در اخوه ایجا وقتا ام برن ام برن برهانی ام جوتو ها نبونیزیه بونیزیه از کردورا مگرد در جا تمام جنایی پیر کال پیش از مروی کال نامده بود یکی جاهل بود یک دو یه دیش کال بود هم هات نه برهانه جوالی چند با اوی آتشی مکر لیل بود گلده وسا لیلی دکتن هنک بریندار بود هنک قیریان هنک زاریان از کرا بایو قک از سپی سر زار که کبا کرون پیش با چوب با کرون خود محال در نگریم پیدا پیکا گرد که از دی هم دگیریم هم پیرا دچن پیکام یکم تا میرکی بود امر خودی هم او از کرا چوب گله بری هم ها نه برهانه مدید بغیری ها خانی ها بر خانی مزم بغیری تدا هبون هره بغیری هبون دوی پاجا بغیری با خورتک قیزک خاما دوی بغیره را در کتن لی دو سر بغیره اوی آبایی کتن گو آگر بردان همه خود قبول نکی گو رب جون گو همون شویدین گو هم گو مخلاص که اجرا میکنن نو با من برهان آگر بردابونه ایجا من ندید ها از او چایزار بون حجی حامد هبو گوندی من حجی حامد جی وسا روی بود نواوی هستیری دا آج روی بود کتو نوا داله حاطی بود برهان را در کتی بود گو آگر تمام همه اوانا خلقی اوانا گریبون خانیا دلیلی گرتی بود آگر بردا بودی خودی حجی حامد سوند خواهر گو چون گو در خانی که خانی مالا پاک محمد صالح خلی گو چهار پینج هم جسد اوان ناس کردن یک قاسو ها بود برای پاک محمد یک زنک ها بود نوی باران بود آره پیگو نهده حبیان من نازی کردنش خلقی بگوندی در آگو و آگر وسا گرده بی حجی حامد گو دونه وانا بلکه پین شش میتره وسا ارده کشا بو برزر دی کشا داد وسا آگر گرتمونی شبوتیم تمام گو همه سا شبوتی قچه قچه هم با آگر گرده بی شب در برهانی ام برین چون برن جمع دورش بگه نیزان نیبرو اگر محابی نه یه دنگی های چند یه دیه دا بر نزانم گر محابی نه ام برن جمع کافر دورش بگه میت اردیش حمو ایدی مرن اوانا نمونه لجمع رونشتنه پیخ و سرحب را بیتنه او حیده میر گرتینه هی او گند دوری جانه او جی میره ناوه دا او جی گرتنه گریدانه او میره ناوه مده او جی گریدانه گو حسیر در ها رونه چا او گولا حسیر گنده برمشگه مدی بره گند دورش بک ها پیش من گو او چیه؟ مگو نانه قلچه دستماره بکر او نان تمام پرشان دی عرضه کر
ملی ملی چپی گرد آها اوکل چوک آمدا کرشایا خونه آوید آوید دو حب اسکر پیرا بود اسکری تمنگ آها کنه سکنی نو قصاص تو رسیدا اوی سبزیل گوته ده گوته چما سال وی زاروکی دا گو زاروکی تا چما لیدا اوی سبزیل ملی مگرد از درباس کریم جه اسکت برجر کریم آنی گولی خهره مولا خواه ایدی زانم چه گوده خبر دادم چه گود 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 چوهات گود لطک اردی که زبری گود پس پس کرن جاره کومک چا اب کومو در روشید ابا کومو تلیخ آها اشاره دکن بایراق وکن سپی سر دارکی دا بوی الو بایراق سپینا یا سور تهولی یا سور اسکر اگ دادا سیار دبو بر اسکر دانه پی دست خواد کرد وقت خواد کرد آن دگو دبین هر نترسن دگو اوانو شان نگونده وان دبین شان نگونده وان دلی قیرینه زورینه پیگانه آم جنک نوی آدیله بو نها خوشکن کمیش بو کوه آدیله گو هم هاتین کتنه گلی گلی شوره گو مگوانه برمین هر نه ایرانه گو ایواری ها من نان آنی نان من چکل گو من هم مطاقت چکل هم حلوه آر گو من چکل گو جا مدی هر چون هاتن گو گوتن هب ملت گو گو امیزاری بود همه همیا جیرا بهیلن امی همه زنا هلدن هرن هم زاران نکارم خواهر را بده قیزکویز هبون ناوی محبت بود نها ملیار رحمه آن همون ملنه گو سبه گو مدی محبت را بود گو هره ایواری گو دای زد نام بدم من هیچم را سر تیر مرتوغه بدم من همی هونی سبه مجید را بهلن هرن ناوی باویزی بکو بود گو نبکرا گو اما بکو را بود گو واللهیزی پیمنات مزار خوشی نهیسته سر بخیلی برگوشگیل برحمده شوی داته و بینا قلنگ پایده گر غیرینه لمن خبر راو بیشه چه باچه قومینه گلو اچه جرینه گو برا و گاد یه سره مبرا نیسره گره دا خوچیا بگیری اوشینه امر خودی سراحات گنده ملک برن ملک امیل پای ملکی را کنن ملک ام برن بنیا ملکی ایری آوید ما مختار ملا محمد بریوی بو نابی قسیم بو نظام چه گو ایفاده کنن جوان مروا قطان هوا گریزایی بو آجه قطان چه ایفاده کنن دست هایی در دمانچه ها در تر تر بردای او مختار او را کشت گشت او مختار ام جگوند آنی بوم او دو دگو نرابن وی درست بگی او جی تب ما ام جی را کنن پای مرکی برن گو نترسن گو امی دوسته گلا سر ور را کن ام برن چون بر مقبر مرکی دانین کم کرن دانین یه آلی که آب دکشی ها آلی رو درکنه جوابه دکشی ها آلی پشت قلبه او یه آب دکشی ها لپیش ها مدا دوز راست بود لبر مقبر ها گل برا رونه گو اسکره وره دورا مگرد گو اسکره وره گو وی دوسه گلا سروه را کنه نبی گو هم برابن لی خرمینه هاوینه دنگ گلاته هم نزان دو کشه از آنی جو ملکه دو حبزن پیر همهزن او یهانه نامه خانی ها درکتن ام بر مغبر ها بو مغبر بنیا گند بو آنی ها تا جمع گو علی خود گو یک گندی من نیست گو آهنگ مانه او یوی بینه جمعه او یهانه جمعه
اولی جوی با امبولی جوی با جو آرام هر دیادا هر دو گندادا او مختار دیربان دویجه ها دوید اسکر ها دویجه قماندار گوتیه نه برابر نه بگیرین امی دوسته گناد سروه را کن کاغذ موه وانه ماله وقتا پیشاوی با آتش کنه که سرمیزانی برو هنک میز نکنه میز دکنه نک سرمیزانه آسیمان و سا سور ببو یا رویته بگو تا سور گبز نوتانی او ناوی بیرامی چو برقطاب لیل خده کس که سور درده آسیمان انی ساکی دبو لمدي حرب دي بكنا سر بخيلي برقو شكل برحمد شويدا تيوا بنا قلنك بايدك المازري من تيورا حوطنا سر مدو بمبا عوبي فين سوراستوي استيدا ما اسبايد ديو خوانو دي چو ديو مواجي در روين دي خود در روين خود خستنا جي كندال مندال كو سوا تيورا لينخن دنوا شو که دو دیام اونا روین که بکنن اجیل دو اونا چون که تیاره بمبا آبیت دومان دا از ما موقت اکی نهری یکی از هلدان گو وی مالا مخراب بود میدی گو نو دیام خزان بود آب دیام بود گو خزان به جمیل آنی گو خزان به جمیل آنی قدرین زاریم زاریم خود اتحقی خیلی تیتن از پیرکا میگه از کلمه به چنگ آخوه وقتا که وصاله دا ایدی مسکر توت در با وقتا ندا او مختاره کسا دیلبانجی دکر بردانه گرت خود تو حقی او پیرکا میگه از کلمه دیابه پیرکا من مرتا من ای های هنکه دو خوابتونه از بنی اون دو مهم ها دنیره خونه دا گفت مدنی گله پیم کردو پیم شکنندو بین چوکه مدنهیری آقا مختارا گرتن آبیتن عرده سه چار از کرا وسا زاری گرسا زاری گر سلک جود و تپای دانم عینی معرا پلقان دو تریم زنی که راب آ خلق گنده بونیزیه بو تا هرچی خلق گنده دولاریسی که دستکاری بو گو امرام تا هرچی بلیندار بود گلده لی کته بود گو امرامون گو بسید امهاتن گو مداد یا دل سارکوه بود گونده نها مرکز آهارای گو مدی مدی وکسی دوار اگه دو دل پیشینه او از انزار منه دیزی کابار دازمون در واسی والی چند به برابن هر گو من میگیشنه و مداد دوان گو گده دیگری ها گو ایزا دزوری گو گرگره کاری تا دیگری اسکری به مبحثه مرانه نیم ایگو جا تاهرشی بلیندار امزی بخطن نکانه هرن گو مپلی در به گذر پیسی را خواب شدان گو موجه دینا خواده گذر میگه گو معانی اما دانی بنی داره که گو مهیش تجید هم لیدم چون کافر حجی کافر بود کتن آبی نابدا ماده زیم ودگران در نواستیان در زرک همون زرک برای موری خواست زیر در خمل خود شمون دست مبخود دید خود تو حقی دست جنک از جهال دا میری بو آها ساد بسته کتن میری بو دست بلند کر نکر گستیل در نکت من خود دید بر خود اینا بجن در بیر هم حال برسر همال برسریم تلیا و اشکنان گستیل جه درانی سر پسته بیرکا ما بید
دیام آبید خود تحقیق بچه ها دیامی یا باب دیام مکایلی بود قچه های بری بود دیام قیزا علی بگ عبدی آقا محمد عبدی آقا مکایلی قچه های کلدایی بود زیر کلدایی بود قچه بر سر دیام بر پیشتا دیام درانی از کرده گفت توتونی با برغسته سکنی گستیلی سوی جنا ایجا زارو که بچنگی او دا هنه ساق بود خود تا دیام ورگران دا کرک ملا بود او کرا چل روزی بود دو مهی بود چون آبیش حسه ایم خود تا حقی بر تتکی ویدا قیرینش گرده چون گرده سب سلامت در بنی ویدا سنگو که ها لیدان با کنل عرده دا نه او تنه هبو همین سر زاروک هورک قیز زید یه ساق بیاد در پرپتی یک پن گیزمه در اوچه های نحچالی بود پوتین اینگه از کرم دامون لید را او کلاهوش که سم همو ورگران دارن و جنازان رو ورگران دارن از همه ملیتی همه خود دریش که دیمی چابه خود وزگر حیدن یار از کر کشی ها چو امون من می داره متکم ساقم گوتم گوتت کاری هنه آب بریم کامت هم گو آب خون دکشه از آبا زراش که مته مگو لنگه میشه بریندار ها لنگه بریندار مب چاله بکاخ کاش آبه کرم مگو اندرا لنگه دیاخ درانی تجی آب کر آب خون مب چانی جمعت ها چاله بکام مدی مت ها میشه میریه امر خوده اما حتی نیدی بو ایبار بو ایبار خون ما عشق بو جنازر حاشا قشقا گرته تیرا گرته ده تند یا تیلی براته بره چخواه بون خون دکشا آب دخارن قرطلا گرته رسیلکا گرته حاشا او شب امسا مان ارده گوشکه گون برچی بون تمام هات کنن و یه خونه آن دار لذای سبیا سرم نشاد لمش لاد لکینه حاتم پی خوراکشان چاله بیکو از جور داد حاتم دینا خدای هینو جنازه در کتن مخلاص کن جنازه از حاتم راسی برو حاتم او جنگ دست خواه دو بین سر خواه زارو کرد برمی دهات بین چطیگه درد کرد دهات جاگه دروی مرسن مرسن از برپیر چومه ای دست شاد بود شاد بود در کنیات کده بین چطیگه دیگه دمید خواده ای تو حقی از چومه نیزگاهی برمی دین خدا جنگ ملیه او زارو گلوه داره ولی ما جید آی ریسه ها به بربر نبربر هر خواده زانه او جنازه او جسد ما نجیدادی بخوانی ما کسی نکار بودی هر رحل دازی او شب که چلده دا که اهل ندار ولی تمام ما از برطابه بیست هفت مروه من گونی باوی من اقربا من هوا گریدان اونی حاطه گشته ما نه اردیشی اما هانا حسن داری به حسی آمدی مرو نواغون دا گشتنه من برم اوی گره که از این کفک برا کنه من جنازه نوتانی جنده که یه رو بازی حاوی نشد که کوری اصلا ملت خوابتو سستره هم گشته بود کسی ملت کسی هاش کسی ها آمد بتکنده بسارا مستره هاش کنه بود گشته بود اما هاش نبود کس ندگر یا کس ندشو کس نداد هر کس از چونه خدا مالا خدا بود چون هاتون تن نبود در روی چاگلوه داره بنیش گوند ما روی گوندی یک نوی امین بود، یک مصطفی، یک جا مصطفی دن،
یک طاهر صوفی علی طاهری کیدن ابانات بنی جنازه را ما بون نکار بونده که الو گلالی نکتون یک دو دیوان طاهری برو یک دو گونه و بریندار بون زنی مرز زنی بزار زکی اونو دولا متعال سر خود دیتا آل به جبلی و من بریتی خلشون دو زارکای دخلی دونه سبر رو دفاسون گیم اسکر اسکر اکا دیگوتن دیگو اسکر شرط دگره توی اوا زنکانه به حمله یا یکی دو کره یکی دو قیزه ویل خسام کشا زکری دخلیم شانه کره قیزه ها دیمه سر سروی خونو ما سرمون حیثیری ما وان چل چود غیمه اسام مرا حقورت چیم دینا و دای وقت هم توب کرن آنی نر اینجا سی سر دیاره دویا ما را کارکی نیجده دبینه نیجده بری اوپ یکوه هم دانا سر دیاره وی ورا دیگوتم وی مردالا تماتی دوری ما هم آخر ما کنه یک ورا یک ورا یک ورا یک لگول یک یاله ها همو تا گریدان دویانه ها دانا ما گو همو بدن ما هموش که بکوشن مدی همو چیار اکفاد کاغذت به دست ایدان ها قروز کر قروز کر دای گو عفو وقتا عفو گو میتا چاپ بخت به میهاد بر نمیهاد همه تا بو زیر زیر آبا هم شابو هنه و هم بردان هم روی هر یکی لعالی که روی گو با یا روی شکر گو هم بردان هم نکشتن هم روی ام رابون کنه ری ام کنه ری دا پیش آمان چون من هی جوان دلایی برینداری او تندگیش نمه مثل گنده کلی جیه که حسا حسی توب کردن کشتن یعنی قالمایا هستی حسی را آن نیبه بی جواری بلندتر لسل ها بو ها او عرضی یعنی ساها ده دولم عرض ها بو کشتن ها میره که یا ملیشکه که قط یا ملیشکه چه بو کشتن ها ملیشکه سا خواهی ملیشکه کارو بیزه خواهی من کارو بیزه تا چما کشتن او ظلمه که بو سا بو او تشکی اسلامتی تنه بو همون که تا نوی قرده کر تشکی اما گلی زیلا تشکی بو زراره که کسی نکنو این سورم سوال تنه بو که قصاقا که یکی نکیه که روز با تا که روز با تا تو کشتن زبا زاره او پچوکه او مزنه او تنه بو زنزار خوابان دکبو امی ارزاق با نوه های ده چند حبکا قرشی حکومات حاتمون آتم سر اردیش فلان جنزار آمر تامر مولا خدا حاجت نه تمام تو که جنزار و همه کشت ولی هم تمام هم خود یوم بابه مرمی تمام خود او دا نوال دا او دا خود خلاص کرد خودی حتی دیلی چه خواه مره کشتن بله جا مره کشتن حاشا کل بوسا هیم ببون در پل جسد مره با خواری بون کس نکاری بون دوبار را هر نه جنازه مروه سا خاره بود به این کدو مادر ها کلبا جنازه مروه خاره بود اما کیا مروه چا دیگرسن پرتا بز کردن در خاره پلی که اینی جسد مروه ببون ها این بود جدبی تارشه ما مال ما اوکی ما تمام بود گمرک مالی ام نمونه خواهی خواه بزنکی بزنکی ام بلنگاز بود سخار بود چون حقارت بود خودی ملت پر این پنجار خواره بود آن اکثر اونا هنده ورمی بود تو نبوش که بینه زوی جلبی ما او عذیتی کشان مذاب کشان شوه بابا والله که همون نای نبیرا مربوب که و نبیرا مربوب که عذیت زحمتی که مدی هر خودی بزان بر ابا همون کیفی معامله بود هکه سوج یکی مهبی و قچاق یکی مهبی و ما اسکرک بکشتن و ما قرقولک بلا کرن ما هکه سوبایی بکشتن و ما چو چار سالا جیجه را اسکری کرد من دولت دا وقتا یونان دا خلایی برچیبونی ما چو وطن بکلمش کرد
او جرابو ولا او ظلم دلالتا مرو کرد ایجا او گندارو تنما او گندی شو تنما خراب کرد تنما خراب از برژی هان عدی چی ایجا برنگوزی چی بو حسیلی چی بو جاری چی بو باید او معبادی چی ستار من عدیق دریش کن ستار نتونه خدای محبو ستار نتونه بس قربانت اگلی زیلا من برچه خواه از خواه نابدابون به نبیل آمیانی درکتی تنن عبا تمام مجور را گود باشتان اگر یه دیلو نیست ایسان ما اون ها چما پس بکن تا خدای خواه ما چار سیدازی خدای همون اوزی تمام اوان گرتمون سلگون کردمون بلمونم مملکتی زیری این هنه جارا را تدید در روین دهاتن تا اگر تک را دگرتن در بلین یک همون آوی تمر آقا و هر رو خشتی به هاتا و جرگم بگرتن آبه بلانا نام از میری که خوادلا توپر آقا مطبخت هم خالیه چی ببون اما هم نکنه ناو خالی هم کنه زکی هرچاب گرا و کچکا خوادلا هم هم بکتن آنا و توپر آقا خودی هم توپر آقا چی کربون هم دیسا بنا دست مجوری جی قطانده او جل ما بوی آساخ یا نبوی اوی نصر ما والله یا نبوی اوی نصر ما او عدالت او عدالت او بلا حدبه حدبه Temmuz 1930'da Zilan Deresi'nde gerçekleştirilen katliam, Türkiye Cumhuriyeti belgelerinde Zilan hadisesi şeklinde geçer ki bu hadisede 44 köy askerler tarafından yakılmıştır. Devletin resmi belgelerine göre 15 bin insan öldürüldü, yüzlerce ev ve köy yakılıp yıkıldı. Zilan Deresi'nde Pertah, Nevala Kuştiya, Hasan Avdal, Ada Gaybi, Mülk, Nevala Fedi, Nevala Bebov, Çakırbek katliamın merkezi oldu. 5 Mayıs 1932'de çıkarılan İskan Kanunu ile 20 yıl boyunca Zilan'a girişler yasaklandı. Katliamdan kurtulanlar da sürgün edildi. Sürgün edilenlerin bazıları hapishanelerde hayatını kaybetti, bazıları da devlet tarafından öldürüldü. Yasakla birlikte Zilan Deresi devletin harası haline geldi. 1980'lerde Kenan Evren'in kararıyla bölgedeki köylere Kırgızlar yerleştirildi. Osmanlı dönemine ait tapuları olduğu halde Zilan halkı hala arazilerine sahip çıkamıyor, köylerine geri dönemiyor. Levin azar geder kuşa tamam el sene sünge kızın edin av koyne bad kamline bayi